تحصیل ہیڈکوارٹر ہسپتال کے 37 ملازمین نوکریوں سے برطرف۔ برطرف ملازمین کا ہسپتال چوک پر احتجاجی دھرنا۔ مظاہرین کا کہنا تھا کہ کئی سالوں سے ایڈہاک پر مختلف شعبوں میں کام کر رہے ہیں، اچانک ہمیں برطرفی کا لیٹر تھما دیا گیا۔ تحصیل ہیڈکوارٹر میں مزید بھرتیوں کی ضرورت ہے، لیکن ہمیں برطرف کر دیا گیا۔ وزیر اعلیٰ پنجاب نے پنجاب کے ایڈہاک ملازمین کو مستقلی کے آرڈر دیے۔ ڈی جی خان کی ہیلتھ انتظامیہ نے ہمیں نوکریوں سے فارغ کر دیا۔ وزیر اعلیٰ پنجاب نوٹس لے کر ہمیں نوکریوں پر بحال کرائیں۔ تمام ملازمین ٹی ایچ کیو ہسپتال تونسہ شریف دے اتھاں جمع ہے۔ کجھ ملازمین ساݙے ایں ٹائم ڈیوٹی تے وی ہن، کجھ ملازمین ساݙے اتھاں وی کھڑن تھئے۔ وزیر اعلیٰ پنجاب دے ہوم ٹاؤن اچ بیوروکریسی اپݨی من مانیاں کریندی ٻیٹھی ہے، اپݨیاں پھرتیاں ݙکھیندے ٻیٹھن۔ کہیں قسم دا وی لیٹر ساݙے خلاف جاری کرݨ انہیں مطابق ناانصافی ہے۔ اساں تمام ملازمین، جتنے ملازمین اس موقع تے کٹھے ہیں، 5 سال کولو، عرصہ کولو اساں اتھاں تعینات ہے ٹی ایچ کیو ہسپتال تونسہ اچ، ایں علاقے دے عوام دی خدمت کریندے کھڑے ہیں۔ عید ہے، بقرعید ہے، محرم ہے، 14 اگست ہے، 25 دسمبر ہے، 1 مئی ہے، اساں کݙہیں کوئی چھٹی نہیں کیتی۔ اساں اتھاں عوام دی خدمت کریندے کھڑے ہیں، نہ کہ اساں اتھاں چار بندیاں دی بھرتی ہے تے 52 بندہ بھرتی تھی ڳئے ہیں۔ جتنی ساݙی بھرتی ہے، اساں اتنے بندے ہی لڳے کھڑے ہیں۔ ہسپتال اچ مزید وی بندیاں دی ضرورت ہے، کم از کم 70 کول 80 بندہ ایں نویں بلڈنگ اچ مزید وی لڳݨ واسطے تیار ہے۔ وزیر اعلیٰ صاحب کوں ایں ڳالھ دا زیادہ پتہ ہے پیا۔ اساں ایں ڳالھ کوں وزیر اعلیٰ صاحب دے تھرو پہنچاوݨ چاہندے ہیں، تمام میڈیا دے تھرو۔ مہربانی کر کے ساݙا سیاسی سماجی قتل عام بند کیتا ونڄے، ساکوں اپݨی روزی تے بحال کیتا ونڄے، تاکہ اساں اپݨے ٻالیں ٻچیں دا پیٹ صحیح معنی بھر سکوں۔ ہمایوں مجتبیٰ۔ سر، 5 سال توں اساں خدمت کریندے پئے عوام دی۔ ساکوں ہݨ صلہ اے ملے کہ پرسوں ڈی ایچ او صاحب نے ساݙا ریلیونگ آرڈر کٹ کے ساݙے نال ناجائزگی کیتی ہے، ساݙا معاشی قتل کیتے نے۔ سی ایم صاحب دا ماٹو ہے کہ انہیں کوں نوجوان نسل کوں روزگار ݙتا ونڄے۔ ساکوں روزگار ݙیوݨ دی بجائے ساݙا روزگار کھس گھدا ڳئے۔ ساݙا نوجوان نسل دا معاشی قتل تھیندا پئے۔ 36 خاندان ہیں، انہیں دے نال ٻہوں وݙی زیادتی کیتی ہے ڈی ایچ او صاحب نے، سی او صاحب نے، ساݙے نال ناانصافی کریندے پئن۔ ساݙا حق ݙتا ونڄے۔ اساں اپݨے حق دی خاطر آئے ہیں، آئندہ واسطے وی آسوں۔ اساں اڄ تک کہیں پیشنٹ نال، کہیں افسر نال زیادتی نہیں کیتی، خدمت خلق کیتی ہے۔ ساکوں اوندا صلہ اے ملدا پئے، سی ایم صاحب تہاݙے حلقے دے وچ تہاݙے ہی ووٹر ہیں، تہاݙے ہی سپورٹر ہیں۔ ساݙی روزی روٹی، ساݙے ٻالیں دا ٹکر کھسیا ویندا پئے۔ آخر کیوں اتنی ناانصافی؟ تہاݙے ہووݨ دے باوجود تساں ساݙے علاقے دے سربراہ ہیوے، اساں غریبیں دا آسرا ہو، ساکوں آسرا روزی ݙیوݨ دی بجائے ساݙی روزی روٹی کھسی ویندی پئی ہے۔ سی ایم صاحب، کوئی ساݙے واسطے شفقت فرماؤ۔ السلام علیکم، میرا ناں حاجی شاہد منظور ہے۔ میں عرصہ 6 سال کنے ہسپتال ٹی ایچ کیو تونسہ دے وچ ڈیوٹی کرنا پیا اور ایں ٹائم ایں ڈیوٹی اساں 6 سال ڈیوٹی کیتی ہے، اوندا انجام اڄ ساکوں مل ڳئے۔ جیرھا کہ اساں کاغذ اپݨے بݨوا کے رینیول واسطے ڈی جی خان بھیجن اور ڈی ایچ او صاحب ہوݨی پہلے ساݙے ریلیونگ لیٹر کڈھ چھوڑن۔ کیوں؟ وزیر اعلیٰ صاحب، آخر کیوں ساݙے نال اے ناانصاف تھیا ویندا پئے؟ 5 سال کنے وزیر اعلیٰ صاحب، اساں کرونا دے وچ چار دفعہ، اٹھ دفعہ ساݙے بندے انجھے ہن جیرھے مبتلا تھئن۔ کالا یرقان، ہیپاٹائٹس بی، سی ساݙے چھوہریں کوں کتھوں تھئے؟ ایں ہسپتال دی ملازمت کریندے ویلے تھئے۔ تہاݙی مہربانی ہوسی، شفقت ہوسی، ساݙے مطالبات منیے ونڄن۔ جیرھا لیٹر ڈی ایچ او اطہر سکھاݨی صاحب کڈھی ٻیٹھے، اوکوں مہربانی کرو، اوکوں آکھو اے اپݨا لیٹر واپس کر اور ساکوں دوبارہ بحال کیتا ونڄے۔ اے تہاݙے کنے میں اپیل کرینداں، اللہ تہاکوں خوش رکھے، آباد تے شاد رہو۔ اور ساکوں کوشش ہے، ساکوں یقین ہے، اعتبار ہے تہاݙے اتے، ساکوں تساں پرماننٹ ہی کروا گھنسو۔